پہ وت جاہ و ہنکین جوڑ بکن جہنم۔ بزاں پہ وتی دستاں جہنم ءِ تہا پہ وتا جاگہ اڈ کنگا ایں، جہنمی ماڑی و بلڈنگ بندگا ایں پہ وتا۔ یعنی اے اندازہ بعض حضرت، دلجم اتاں حدیثانا روایت کنوک وہ باز ءَ۔ و صحابہ کرام پدا اے پیمیں مردم نہ اتاں کہ کسی ءَ بزانتیں و بدیستیں کہ یک واجہے چہ صحابہ ءَ یک خبرے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ انت و آ چہ وت جوڑ کنت و بیان کنت، مردمان گوٹش گے۔ اے پیمیں مردم نہ اتاں بے پرواہیں، بلے نہ ات اے پیم۔ آ کساں کہ روایتانا بیان کو، اکثر صحابہ کرام اتاں، بعضی نبشتاں، بعضی نہ نبشتاں۔ و اے بابت بس اللہ پاک پدا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ را یک شوق و یک غیبی ذمہ واری دات کہ آئی آہت و اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت ہنچو عرض کو کہ یا رسول اللہ، بس من بے حال باں۔ انچو کہ عرض بوت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا یک تحفہ یے دا۔ فرمان کو چادر چیر گئی، چادر چیر گئی۔ چو رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشے چیزے چنک وتی پر کرتو، ای چادر تہا کرت، پر چادری پتا تو گوشی شر وت سینگ بدر۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ فرمان کہ چہ ایو بعد من دگہ بے حال کنگ نام نہ زانت۔ تمام صحابہ کرام ءِ اے بابت ءَ معتمدیں نام ابو ہریرہ۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ رند تمام خلفائے راشدین ءِ دورا، تمام صحابہ یعنی دور و زمانگا، امت ءِ تہا اے میدان ءِ تہا اے نام لاجواب ہے۔ و آ دگراں ضرورت محسوس نہ کو، محتاط اتاں۔ و دیستش کہ علم تا امت رستا۔ و ہمے مثال حضرت انس رضی اللہ عنہ بچارے۔ حضرت انس رضی اللہ عنہ صحابیانی تہ یک خاصیں جاہ و مقامی واہند۔ ہما کس انت کہ وقتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہجرت کرت و مدینہ طیبہ یا آہت، حضرت انس رضی اللہ عنہ ٹیبر ات، یعنی قریب پہ بلوغ۔ اے پوریں 10 سالانی تہا حضرت انس رضی اللہ عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم خادم ات۔ کستر پاد، لوگے، جندے، مسجدے، و پدا یک نسبتی سیادی اللہ رسول صلی اللہ علیہ وسلم را گنے خاندان ہست ات۔ چہ وتی ماتے قوم و خاندان طرف۔ تاں اندازے کہ یک حرمتی انچیں ثابت ات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دومی لوگ حضرت انس رضی اللہ عنہ زی لوگ ات۔ آئی والدہ و آئی ادگہ تروانی و آئینی۔ حضرت انس رضی اللہ عنہ ہم ہمیں فرمان کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو، من تعمد علی کذبا، کسی کہ منی بابت دروگی ارادہ کو گڑا، فلیتبوأ مقعده من النار، گڑا آ ہم پہ وتا جہنم تہا یک جاہے و یک ہنکینے تیار بکن، دلجم ببی کہ آئی اے دروگانی علمی خدمت جاہ و آ چیزی کہ ارا رسی گڑا فردوس اعلیٰ نہ ہے، جہنم ہے۔ پرچہ کہ علم ہرسندی چیزے نہیں، وہ علم را حد و حدودی و چیزے نہیں، بلے علم ای پیم گار و تہار ہم نہیں کہ ہر کبھی تو بوشی کہ اللہ رسول فرمانے۔ پدا ای بابت امت ہمیں اندازہ احتیاط کرت، ہمیں اندازہ جہد کرت کہ ہزاراں حدیث کہ دروغ اتنت و غلط و ناجائزیں گپ اتنت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم طرفا نسبت اتنت، ہماش ہم نزارت و کتابانی تہ جمع کرتنت و سربر نوشتش کہ اے حدیث معتبریں حدیث نہ، تاکہ رندا ہر کسی دل اے ہبر مئے تو ما گوشنت کہ اے حدیث فلان کتاب تہ ہستیں۔ نہ، باقاعدہ تمام چیزی ظاہر کرتنت کہ اے حدیث غیر معتبر ہیں، اشان سر اعتبار نہیں، اشانا تالان مکنے، اشانا موانینے۔ تو اے بوت اے امت علمی خدمات و اے ترتیب اللہ رب العزت اے امت را ہما شان و شرف دات کہ تنی وقتی اگر اے تعلیمات دنیا ءِ تہا عام و تالان انت، ہمے برکت و سببا کہ علمی پڑ و میدان ءِ تہا محنت بوتا و راستیں محنت بوتا۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.